دوا یار دیوانے دا دوا یار دیوانے دا جوڑ وکھا مینو حسنین دینا قسمت نو جگاؤندے نے قسمت نو جگاؤندے نے قسمت نو جگاؤندے نے کون جڑے میرے آقا دا بناؤنے جیڑے میرے آقا دا جیڑے میرے آقا دا جیڑے میرے آقا محبوب کی محفل کو محبوب سجا جائے آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں جیڑے میرے آقا دا جیڑے میرے آقا دا میلاد منا دے صلی اللہ علیہ رسول اللہ سلم علیکا یا حبیب اللہ شاہ صاحب نے ایک کلام استے حکم دیتا ہے دو کلام استے تو انشاءاللہ میں وہی پیش کرانگا تو میری حاضری جڑی ہے اس محفل بیچ آج دی پوری ہو جائے گی تو سارے شریک ہو جاؤ بلند آواز نال مل کے بڑا معروف کلام میرا پڑھا ہویا اور تسی سارے نے پسند بھی کیتا اور پڑھا بھی جاندہ ہر محفل دے وچ مل کے ذرا حال دل کس کو سنائے حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائے کس کو سنائے آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے حال دل کس کو مدینہ پاک جاؤ گنبد خضرہ شریف دے سامنے شیر پڑھن دا بڑا مزہ آندا کہ اپنا جینا اپنا مرنا بس اسی چوکھٹ پہ ہے اپنا جینا
انشاءاللہ ہونا آوازاں بھی شاہ صاحب ویکھنا بلند ہو جان گیاں تے ہاتھ بھی بلند ہو جان گے کیونکہ گل ہی ایہو جی ہے کہ میں غلام مصطفیٰ ہوں میں غلام مصطفیٰ ہوں یہ میری پہچان ہے میں غلام مصطفیٰ ہوں یہ میری اور اچھی میں غلام مصطفیٰ ہوں یہ میری یہ میری یہ میری قبر دے قبر دے تنا سوال دے آگا اے جوان سارے نے آکھیا تے ساڈے تو پہلے کنے کنے آکھیا تے کیویں آکھیا میں شاہ جی ایک اپنی اپنی سوچ ہوندی ہے بندے دی تے سارے نو پتہ ہے کہ آپ نے اشارہ کیتا تے چن دو ٹکڑے ہویا چاند میرا وجدان اے کہندا ہے کہ چاند دو ٹکڑے ہو کر یوں بولا شعر اس کلام دا اور آخری شعر اس کلام دا آخری شعر شاید تسی پہلے سنیا ہوے میرے خیال چ تسی نہیں سنیا ہونا کیونکہ میں ایتھے پڑھے کیونکہ اج میں پہلی دفعہ پڑھ رہا ہوں اور کیونکہ پڑھنا ہی پہلی دفعہ پیا آیا ہی پہلی دفعہ اس لیول پہ پہلے شاید تسی سنیا ہوے
کیوں نہ ہم جنت میں جائیں آپ کے شان محبوب دکھائی جائے گی محشر کے شان محبوب دکھائی جائے گی محشر کون دیکھے گا خطائیں آپ کے